अस्सलाम-ओ-अलैकुम दोस्तों, मैं शोएब गिलानी दी ते मैं हाँ मोहम्मद लतीफ़। तुसा दे पियो सराकी बलागर ते आज सारा प्रोग्राम बढ़ गए जो असा इस्लामाबाद घूमदू तो तो पता है असा उंजले वीडियो बनाने जिले मौसम बेहतरीन हो प्यारा मौसम हो बिल्कुल ते जिमें सारे दोस्तों की फरमाइश है कि तुम साढ़े वास्ते सराकी व्लॉग बनाओ। अज अस कोशिश करे सूँ कि अस अपने दोस्तों सजन वास्ते सराकी व्लॉग बनाए सूँ और अस रवाना थी पे अपने घर कने अगो अस मुस्तफा को पिक करे सूँ उनके बाद अस सूँ यार को पिक करे सूँ मुस्तफा को बोला उन्हें बाद फिर दे पियो से कमाल दी जा बहुत मज़ा आने वाला है। मौसम भी बहुत प्यारा बना हुआ है, बहुत सर्दी लगी हुई है बाहर चलते पे जी। तो दोस्तों मुस्तफा सारे पहले भी इंतजार खड़ाई थी ते अस मुस्तफा को पिक करके दे हूँ अस जुलते पे तो घुमावन फिरावन रेडी हो चलो सही जुलते पे अपनी डेस्टिनेशन की तरफ। मैं हाँ लतीफ़ बलोच अज अस हाजिर थे तारी खिदमत मुझे व्लॉग दे नाल ते जिवें सारे बहुत सारे दोस्तों की फरमाइश है कि तुम सराइकी व्लॉग बनाओ। आज सारी कोशिश है कि अस सराइकी व्लॉग बना के दिखाऊँ और उम्मीद करें तक बहुत पसंद आती सारी सराइकी लैंग्वेज। और आज अस तक विजिट करवाने पे हैं फैसल मस्जिद और इंशाल्लाह बहुत मज़ा आने वाला है। तक विजिट जरूर करवाने पूरी की पूरी मस्जिद का विजिट करवासूँ और उम्मीद करें और उनके नाल मौसम भी अज बहुत प्यारा बनया हुआ है, सर्दी भी काफ़ी है तो जुल्ले पैं वाला तो विजिट करवाने मस्जिद का इंशाल्लाह। बातें खानी पड़ते हैं, बातें खानी पड़ के बाद लोगों को भी फिर वैसे
أشهد أن محمدا رسول أشهد أن محمدا رسول حي على سامعین میرے کھڑوں تھا فیصل مسجد ڈیزائن دے وچ آگوں اندر دا وزٹ کروینوں اور بہت زیادہ پیاری جگہ ہے ماشاءاللہ پاکستان انشاءاللہ تُس دیکھتے جیا جیا بالکل بندے کو سکون تھیندے بہت ہی کمال دی جگہ ہے تُس جو دیکھ تو مسجد تو کو انشاءاللہ مزہ یہ ایک پیچھے دا نظارہ دکھا دے پیر صحیح جی ہاں یہ ہے بھی بہت زیادہ جی مخلوق آئی ہوئی ہے اور پیچھے یہ پہاڑ بھی ہے جی ہاں پہاڑ والا جڑا ایریا ہے بڑا کمال ہے اچھا اتھا کر جل تھوں صحیح ہوں پاسے کنے ٹرائل ہیں اے پچھو پہاڑ تو کو نظر دے پہ ہوتا ہی پاسے بابا ٹرائل ہیں نہیں تھا رستے بڑے بند دوست ٹرائل تے گھر میں سو انشاءاللہ انشاءاللہ ہائیکنگ دے ویسوں جی ہاں ٹرائل ہیں تے چکر لویسوں جانے کو چلو دی آپ جب اندر تو گھرنے جی ہاں وزٹ کریں تو مسجد آپ میں آیا کھڑا سی فیصل مسجد دے بالکل بیک سائڈ تے آیا کھڑا تے تو میں دکھنا پیا فیصل مسجد تے ہی کو بڑھوایا سی شاہ فیصل بڑھوایا سی ٹھیک ہے شاہ فیصل بڑھوائی ہی مسجد کو سعودی عرب دا جڑا حکمران ہے وہ بڑھوائی تے دیکھو تو اچھا ایک بھی گل دساں یہ جڑی مسجد ہوندی ہے نا تھی خدا دا گھر ہے مطلب مسلمانیں دی عبادت گاہ ہے تے سیر و تفریح دی جگہ کہنی صرف عبادت گاہ ہے تے سادہ یہ ویڈیو بناون دا مقصد بالکل یہ ہے جو اساں دکھاؤں تو بھی مسجدیں ہوتے ماشاءاللہ کتنی سارا اتنا خرچہ کیتا گیا سجایا گیا اور عوام آوے تاکہ اتوں عوام آوے خوبصورتی دیکھے مسجد دی اور عبادت کرے مین مقصد پرپز بالکل ہی ہوا تے دے دوں سی اگوں تے مسجد کو تو دکھے نوں سی دی خوبصورتی ماشاءاللہ بہت بہترین ہے سی تو یہ دوست مجھے یہاں پر ملے ہیں فیصل مسجد میں تو ابھی میں ان سے پتہ کرتا ہوں پوچھتا ہوں کہ ان کو یہاں پر آ کے کیسا لگا ہے تو دوستو آپ کو یہاں پر آ کے کیسا لگا ہے ہمیں ماشاءاللہ بہت اچھا لگا ہے یہاں پہ ماشاءاللہ لوگ بھی کافی اچھے ہیں یہاں کے صحیح مسجد بہت پیاری بنی ہوئی ہے تو آپ یہاں پر پہلی بار آئے ہیں یا پہلے بھی کبھی آ چکے پہلے ہیں آئے ہیں ہمارا تیسرا ٹور ہے ماشاءاللہ لیکن یہ جگہ ایسی ہے یہاں سے دل نہیں بھرتا بھائی کرتا بندہ بار بار آئے ہاں یہ تو ہے بہت ماشاءاللہ بہت خوبصورت بنی ہوئی ہے مسجد یہاں پر ویوز اچھی بہت اچھا خوبصورت شہر ہے دیکھو سی اج دا ساڈا سیشن تو کیویں لگے اگر چنگا لگے تے ہوں کو لائک کرے سو
میں پتہ سردی لگی ہوئی سردی نا سردی ہے جی تو اصل تے مسئلہ ہے سردی زیادہ ہے سرکار اسلام آباد نا تقریباً 9 ڈگری سینٹیگریڈ ہی ہو سی یا میرا خیال ہے 8 ہو سی بہت زیادہ سردی ہے بہت سردی ہے میں کو سردی لگی بیٹھی ہے میں یہ کو جا کے اگر مہربانی تھی سکتی ہے بھران دے پیچھے یہ لائک کر چھوڑو یار لائک کرنے اپنی رائے دیونی ہے سب ویڈیو دے ویڈیو کیسی لگی ہے کمنٹ کرے سو ہر ایک بندہ اپنے ریویو دے سو سکو تاکہ اسا مزید بہتری گن کرے ہوں اور امید کریں نے سرائکیج بنائے سے ہون تو خوش ہو نا ہون سارے جوان خوش ہیں انشاءاللہ اسا اپنی طرف کو دا کوشش کیتی ہے سے ویڈیو بڑھائی ہے سے تواڈی فرمائش پوری کیتی ہے سے سبسکرائب کرنا نہ بھول سو لائک کرنا نہ بھول سو کمنٹ لازمی کرے سو شکریہ مصطفی ہے تے ساڈا سردار ہی ہوئے وے سی اوریجنل بندہ اسا سردار ہے اسا دا نام رکھی پے سردار مصطفی خان ٹھیک ہے غلام مصطفی خان سردار غلام مصطفی یہ ہے سارا سردار تساں میں کو دے بندہ تھوڑا الویدا نہیں اج میں کہ میں چپاں اج یہ بندہ الویسی میں لا سکتا میں یہ گل کی ہے میں کہ اصل تے یہ بندہ ہاری قطرہ چپ پیج نہیں علامت شروع کیتا تو پیچھے بات اساں الویسوں کہنا سبسکرائبر مو جڑ تھی ویسے یہ بہت وقت ہے بس قریب ہو سی انشاءاللہ 1000 سبسکرائبر سارے دوستوں کو اساں مہربانی ہوسی تھوڑی سبسکرائب لازمی کرو جڑے دوست نویں آئے سارے چینل تے انشاءاللہ نواں ولاگ گن کرے حاضر تھوڑی خدمت وچ تے امید کرنے تا کو اج دا ولاگ بھی پسند آیا ہوسی تے لائک ضرور کرے تو ملنے ہیں اساں اپنے اگلے ولاگ دے وچ ہن ٹائم تک جو اجازت السلام علیکم Assalamu-Alaikum and thank you so much for my foreigner friends and please like, subscribe and share our this video. I would like to say thank you so much for viewing this video. Bye bye. Bye bye.